دروت و درہبات، شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں نوکیں زمانگ، مئے زبان و لبزانک۔ نوکیں زمانگ چست و ایر، سائنس و پدا لبزانک ءِ ردا ما گوں شما تران کنیں و جہد کنیں کہ اے سرحال ءَ، اے بنگپ ءِ سرا جوانیں وڑے ءَ شمارا معلومداری بدیں۔ شرپمنداں، نوکیں کرن ءِ ہمک ساعت و دمان گوں وتا نوک نوکیں بدلیاں کشان کنان و ہاران انت۔ ما کہ وتی آتراپ ءَ نگاہاں شانک دئیں، یک نیمگے راجمانی و چاگردی جاور و جیڑہ گوں نوکیں رنگ و دروشمے ءَ سرکشان انت۔ دگہ نیمگے بنی آدم ءِ معاشی و ایدگہ روزندی کسہ وتی داب و دروشماں بدل کنان انت۔ دنیا ءِ استومند و آبادیں ملک ہوں چرے جاوراں وتارا رکینت کت نہ کنگا انت۔ سائنس و ٹیکنالوجی ہمک روچ نوکیں شوہاز ءِ دریگ و دروازگاں پچ کنان انت، بلے انگت ءَ اے دریگ و دروازگاں چہ بازیں ندارگ بنی آدم ءَ انگت گندگی و مارگی انت۔ ہمے سائنسی نوکیں شوہاز و پٹ و پولاں مردم ءِ مجگ ءِ تہا یک عجبیں بے تاہیری و تکانسری یے ودی کتگ۔ زند ءِ ہمک تکا یک مزنیں چست و ایرے بنا بوتگ و ہمک نیمگا اخلاقی، چاگردی و دروشمی قدر و کیلو شنگ و شانگ بوان انت۔ انچو لبزانک باز ارزشت داریت، ہمے حسابا تھیوریٹیکل سائنس، سائنس یک ہمبستگ و سرجمیں آژناگی ءِ زانشتے۔ حالانکہ روچ ءِ مرچیگا مسیت، کلیسیا و مندرا گوں پچیں دلے ءَ سائنس نہ منتگ، بلے پدا ہوں سائنس بنی آدمی زند ءِ تہا وتی کارا روچ پہ روچ دیما بران انت۔ دنیا و آئی ءِ پگرا وتی دستا آرگ ءِ نام لبزانک انت۔ لبزانک تاریخی سما و زانت و سائنسی پگر ءِ ایرگیجی ءَ چہ آجو بیت و سسا ساچی عمل ءَ را بیان کنگ ءِ نام انت۔ بزاں لبزانک پگری جمود ءَ را ہواریں وڑے ءَ پیش کنگ ءِ نام انت۔ انچو کہ دنیا ءِ بازیں ملکانی چاگردی، راجمانی، نیکراہی و دگہ بازیں جیڑہ وتی پوشاکاں مٹینان انت و زمین ءِ سرا نشتگیں مہلوک ءِ دیمانی سرا ابیتکی و ملوری یے مانشانان انت۔ چوشیں جاوراں بنی آدم زندگ بوگ ءِ واہشت ءَ ہمک روچ مرگ ءِ دپار بوان انت۔ زند ءِ ہمک تکا یک تکانسری و ترسے ءَ چاگرد کتگ۔ ہمے جاورانی تہا بنی آدم چہ وتی جند ءِ ساہگ ءَ آزتگ، پمشکا مردم ءِ ہدوناکی چہ ہمک چیز ءَ گستا بوان انت۔ ایشی ءَ چہ ابید مرچی مہلوک ءِ لوٹ، ضرورت و واہشت جتا و جیڑہ و اڑاند دگر دگر انت۔ موبائل و انٹرنیٹ ءِ زمانگ انت۔ مہلوک گوں فیس بک، واٹس اپ، ٹویٹر، انسٹاگرام ءِ چیٹنگ ءَ دزگٹ انت۔ لبزانک گوشئے وتا چہ کتابانی تاکدیماں پیچان انت۔ مرچی نبشتہ کنگ ءِ ہاترا نبشتہ کار چہ کاگد ءِ حاجت ءَ درآہان و آجو بوان انت۔ کتاب کوہنیں چیزے بوتگ۔ یک جہانی میتگے ءِ جاہمنند ما کل سائبر زمانگے ءِ تہا زند گوازینگ ءَ انت۔ دنیا ءِ چست و ایرانی تہا بلوچی زبان و لبزانک انگت ہمے رما گون انت۔ گوں خلص بلوچی ہومان و سوگات ءِ کاتب ءِ زمانگ مرچی نہ انت۔ کمپیوٹر کمپوزنگ و مشین ایڈیبلٹی ءِ دور انت۔ بلوچی زبان چو ایدگہ زبانانی وڑا گوگل ءِ دنیا ءَ سر چران انت۔ نوکی یک و دو بلوچی لبز بلدے گوگل پلے اسٹور ءِ چانٹ ءِ دپا کپتگ۔ لہتے دگہ موبائل ایپس انت و بس۔ بلے شگر انت کہ یک و دو روچ انت کہ اے حال گردش کنان انت کہ گوگل ءَ وتی ٹرانسلیشن ءِ ہما کہ سیکشن ءِ آئی ءِ تہا بلوچی جاگہ داتگ، بلوچی زبان جاگہ داتگ۔ بزاں تو اگاں بلوچی ءَ چیزے نبشتہ کنئے تہ دگہ زباناں ہما وہد ءَ رجانک بیت۔ اگاں دگہ زبان ءَ چیزے نبشتہ کنئے تو آ لوٹئے کہ بلوچی ءَ بوانئے، آ ہم کہ استا ایر انت۔ اے یک جوانیں پیشرفتے پہ بلوچی و بلوچی زبان ءَ۔ سائبر زمانگ ءَ یک نیمگے زند ءِ بازیں لوٹ و تب بدل کتگ انت، تہ دومی نیمگ ءَ پائدگ و لوٹ ءِ وڑ وڑیں لبزانی مانا و بزانت ہم دگہ ہزار دروشماں مٹینتگ انت۔ نظم بہ بیت یا ردانک، مرچی ہما پیما منگ بیت کہ آئرا یک کمرشل ویلیو بہ بیت۔ مرچی لبزانک چہ کتاب ءَ در اتکگ و چاگرد و میڈیا ءِ تہا شنگ و شانگ بوتگ۔ سائبریت ءَ مئے زبان و لبزانک ءِ رگ و بندانی تہا جاگہ کتگ۔ نوں لہتے جست سر کشیت کہ لبزانک پرچہ المی انت؟ لبزانک وتی چاگرد ءَ چے دات کنت؟ ادب کجام کجام سرھالانی سرا گپ جت کت کنت؟ کجام کجام جیڑہاں گیشینت کت کنت؟ زبان ءُ لبزانک کجا کجا ہوار بنت ءُ پدا کجا کجا وتی کشکاں گیشین انت؟ اے سائبر زمانگ ءِ تہا لبزانک ءِ ربیدگی کالبانی ارزشت ءُ بستار چی انت ءُ اے تاں کدی ہمے وڑا برجاہ مان انت؟ لبزانکی تاکبند ءُ کتابانی روچ پہ روچ کمی ءَ را لبزانک ءِ پشتا روگ مردم گوشت کنت یا نہ؟ دگہ جیڑگی گپ ایش انت کہ چشیں جاورانی تہا لبزانک ءُ زبان ءِ بستار کجا کئیت ءُ اوشتیت؟ اے لہتے انچیں جست انت کہ کوئی ءِ قد ءَ کاینت ءُ مک بنت۔ من ادا ایوکا بلوچی زبان ءُ لبزانک ءِ گپا جنگا نیاں۔ من اے جیڑہ ءَ شاہگانیں وڑے ءَ چارگا آں ءُ ایشی ءِ پہمگ ءِ جہد ءَ آں۔ ما گندگا ایں کہ اے جاور ءُ بدلیانی سان ءُ اثر دنیا ءِ مزن مزنیں زبان ءُ لبزانکانی سرا کپگا انت، بلے بلوچی ءَ گیشتر۔ یک میان استمانی سروے ءِ ردا دنیا ءِ مزن مزنیں لبزانکانی باندات تہار دیمگ گندگ بیت۔ ہمے رنگ ءَ مئے زبان ءُ ادب کہ انگت ءَ 60 ءُ 70 سال ءِ سفر ءِ تہا انت، آئی ءِ دیم ءَ ہم بلاہ بلاہیں ٹوک ءُ چیلنج چو کوہ ءَ رستگ انت۔ اشانی دیم چون دارگ بوت کنت؟ اے ہم یک پرارزشت ءُ بلاہیں جستے۔ ءُ ایشی ءِ باروا مرچی ءِ ہمک زبان زانت، لبزانک دوست، نبشتہ کار، شاعر ءُ گوں لبزانک ءِ کجام ہوں پڑے ءَ ہمگرنچیں مردمے ءَ جیڑگ لوٹیت۔ اے جیڑہ ءِ توجیل پہ ہال ءُ دو در اتک نہ کنت۔ اے مزنیں گپ ءُ باوستے لوٹیت۔ ایشی ءِ ہواری ءَ یک جستے اے ہم سر کشیت کہ چشیں جاورانی تہا لبزانک، نبشتہ کار، شاعر ءُ شاعری ءَ کئے جست کنت؟ کئے اشانی ہال ءَ پرسیت؟ پدا مئے کرا کسہ ہوں دگرے۔ مردماں شعر دوست بیت، سوت دوست بیت، آزمانک دوست بیت، گدار دوست بیت، بلے شاعر، نبشتہ کار، آزمانک کار، گدار نویس ءِ جند دوست نہ بیت۔ آ مریت شر، زندگ بیت شر۔ مردم سید ءِ ناول کہ پی ٹی وی ءَ ڈرامائی دروشم ءَ دئیگ بوتگ ات، آئی ءَ چارنت، سید ءِ کتاباں واننت۔ مردم مراد ساحر، عطا شاد، عنقا، وفا، قاضی، جی آر ملا، بیدار، ظفر علی ظفر، منیر مومن، رزاق دیدگ ءُ ایدگرانی شعراں چہ گشندہاں گوش دارنت ءُ وتی دل ءَ ترہیننت۔ آہانی کتاباں واننت۔ بلے ہمے شاعرانی بارہ ءَ کس جست نہ کنت کہ چریشاں کئے مرتگ ءُ کئے زندگ انت۔ اشانی شپ ءُ روچ چون گوزنت یا چون گوستگ انت ہما کہ بیران بوتگ انت۔ ہرچی کہ دنیا ءَ شتگ، مردم آہانی سالروچ ءَ بے ہال انت۔ ازمکار ءُ گشندہانی ہمے ہال انت۔ انچو کہ من پیسرا گوشگا اتاں، ایوکا بلوچی نہ، دگہ زبان ءُ لبزانکانی تہا ہوں ہمے ہوپ کپتگ۔ مرچی اگاں ترا سوشل اسٹیٹس یا کہ اکنامیکل ریپیوٹیشنے مہ بیت، لبزانک ءُ ادب ءَ گنتر چاگرد ءَ کس تئی پجار ءَ گوں جوانیں لبزاں نہ کنت۔ سوشل میڈیا ءِ دنیا ءَ مزن نامیں شاعر ءُ نبشتہ کار ودی بوگا انت۔ ہر کس پہ دیم بیئیت ءُ گوں وتی افلاطونی گشتانک ءُ نبشتانکاں مردم ءَ مزن نامیں نبشتہ کار ءُ شاعر بوگ ءِ سرٹیفکیٹ ءَ بدنت یا آئی ءَ ایر بجنت۔ بلے اگاں ما لبزانک ءِ راجدپتر ءَ بہ تپاسیں ءُ بچاریں تہ اے گپ پدر بیت۔ لبزانک ءِ تہا ہما نام منتگ انت کہ آ ابرمی شاعر ءُ نبشتہ کار بوتگ انت۔ مرچی بلوچی ءِ راست ءُ کمیٹڈ نبشتہ کار ءِ دیما بازیں اڑاند چو کوہ ءَ مک انت۔ من اے چیزاں پدا پلیس کنگ نہ لوٹاں، بلے اے گپ ءَ الم جنگ لوٹاں کہ یک مزنیں جیڑہے مئے لبزانک ءِ تہا وانوک ءُ نبشتہ کار ءِ میان ءَ دوری ءُ پسستی انت۔ مرچی ترا سنجیدگیں وانوک چو پیشی وڑا باز کم دست کپیت، انچو کہ پیشی زمانگ ءَ ماہتاکانی تہا وانوک ءَ باقاعدہ کاگد نبشتہ کتگ ءُ یک یک نکانی ءِ سرا وتی ہیالانی درشانی کتگ۔ مرچی ہرچی چاپ ءُ شنگ بہ بیت، کس ءَ کار نیست۔ ءُ دومی نیمگ ءَ منی یک جستے ایش انت کہ آیا مئے مرچیگیں نبشتہ کار ءَ اے مارتگ کہ وانوک کجام چیز ءَ وانگ لوٹیت ءُ آئی ءَ وتی لبزانک ءِ تہا کجام کجام بدلی آرگی انت؟ مرچیگیں وانوک ءِ دلگوش چون وتی نیمگ ءَ ترینگی انت؟ آئی ءِ تب گوں چیا لگوک انت؟ مردم اے جاوراں کہ گندیت، تاں ہمے ماریت کہ نبشتہ کار گوں وتی نبشتہ کاری ءَ دلگوش انت۔ آئی ءَ سما نیست کہ کسے وانگ ءَ یا نہ، ءُ ہمے حساب ءَ وانوک ءَ ہم سما نیست کہ مرچی چے نویسگ بوگ ءَ انت۔ نبشتہ کار ءِ دیم قبلہ ءَ انت ءُ وانوک ءِ دیم رودرتک ءَ۔ دوئیں وتی وڑا روان انت ءُ یک نیمگے ءَ سوشل میڈیا ءِ ہار ملان انت۔ باریں کیا جاگہے ءَ پتار دنت ءُ کیا کجا سر کنت۔